یعنی جنوبی مردم جو است روچگی بی یا کہ نہ؟ اول مردم اے چیزا بزاں کہ اگاں یک مردم جنابت حالائیں، آئی سرا غسل ضروری و المی ایں۔ جی ہاں۔ بلے اگاں آئی گو ما فجرا چہ بعد جان شوداں، فجر بانگا چہ بعد اپدا روچگ بی، شی تا ہچ وڑیں ممانعت نے جمہور علماء کرا۔ اچھا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنابت حالت آیا، ہمیں حالا کہ فجر بو، یعنی بانگ بو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا جان ششت اور وتی روچگی داشت۔ جی۔ یعنی یک مردم یا جان شودگ لیٹ کو، روچگی حالت اچ فجرا بعد، فجر طلوع بعد جان ششت، ہچ پرواہ نہیں، آئی روچگ تا ہچ وڑیں اثرے نہیں ہے۔ جی۔ اور ہمیں وڑا یک جنے آدم مثلاً آ چہ فجر بانگا نیم گھنٹہ 40 منٹ پیسر پاک بو، چہ ماہواریاں یا چہ نفاسا، جی۔ آ ہم روچگ داشت کن، وتی نیتا بکن، سحور بکن، پدا فجر بام دیگا بعد جان بشودی، پیسر کہ روچ در کے وتی نمازا بکن، شی تا ہچ وڑیں ممانعت نہیں۔